اوهان ڊڄو ڇو ٿا مون کان؟ بيماري ته ناهيان، اوهان جو ئي آهيان، بهاري ته ناهيان. لڪ ڇپ ۾ مون کي داروغا ڪپائن، لڪ ڇپ ۾ مون کي داروغا ڪپائن، ميرواهه تي بيٺل ڪا ٽاري ته ناهيان. لڪ ڇپ ۾ مون کي داروغا ڪپائن، ميرواهه تي بيٺل ڪا ٽاري ته ناهيان، اوهان جو ئي آهيان، بهاري ته ناهيان، ڪڍي منهنجا پرزا اوهان پيسا ڪمايو. ٻڌڻ جهڙيون سٽون آهن. ڪڍي منهنجا پرزا اوهان پيسا ڪمايو، مان سرڪاري جيپ يا لاري ته ناهيان. اوهان جو ئي آهيان، بهاري ته ناهيان، فرقن جي فتنن ۾ ڇو ٿا ڦاسايو. فرقن جي فتنن ۾ ڇو ٿا ڦاسايو، ملا يا منافق مداري ته ناهيان، اوهان جو ئي آهيان، بهاري ته ناهيان. هن ۾ اسان جو اهو هوندو آهي طنز و مزاح ۾ ئي آهي، ٿوري طنز به هوندي آهي، ان سان گڏ سماجي اصلاح به هوندو آهي. سماجي مسئلن تي اسان جون بهترين شخصيتون ڳالهائي رهيون آهن ۽ انهي رنگ سان مان هڪڙو شعر توهان جي اڳيان عرض رکان ٿو.